السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم ناظرین ویڈیو دے سرے چ سوڑے ضلع میرپور آزاد کشمیر نشائی چوک۔ ناظرین، گزشتہ دو ترے دن تھوں نشائی چوک نا سڑک نا کم شروع ہوئی رہیا۔ ماشاءاللہ ناظرین، تکی سکنے ہو، اے سڑک بنتی ہے۔ مال تقریباً ٹھیک بائی رہے اتھے، تے باقی کیا صورت حال تکنے آں، کیا پوزیشن ہے۔ السلام علیکم، ٹھیک ہو جی؟ ٹھیک ہے۔ اچھا ناظرین، تساں تکی سکنے ہو، اے پہلے نا جمپ بنایا سی، ساریاں اس وقت گڈی وچ، لیکن اے تلا پتہ لگا کہ اتھے پیپ بس۔ السلام علیکم بھائی جان، کیا حال، ٹھیک ہو؟ اچھا، اے جناب پیپ بس ہے جی۔ جی یار، چانس نہیں بھائی، گڈی تے لگنی ہے، واقعی سارا کچھ دسنا سامنے۔ چلو، بڑی مہربانی جناب۔ چلو ٹھیک ہے، مہربانی۔ اے ناظرین، اے جتنا پانی ادھروں سی، اتھوں لنگھی جاسی پیپے وچوں، اے ٹھیک ہوئی گیا فیصلہ انہاں نا، جیڑھا ہن فیصلہ ہویا، پہلا فیصلہ نہیں ہویا۔ باقی ناظرین، اے مسجد نشائی ہے۔ ماشاءاللہ ناظرین، جیڑھا کم ہویا اس نا، او تے صحیح ہویا، مزید اگے وی تکنے آں۔ ترائی بھی لگی ہے ناظرین روڈ پر۔ ناظرین، تک اس میں کم شروع ہے، غالباً تیسرے روز کم ہے یا چوتھے روز، ہمیں صحیح پتہ نہیں ناظرین۔ اے ناظرین، تک اس میں کم صحیح ہویا دسنا اتھوں۔ ول مال پیا ناظرین، کہتا 8 انچی ہے، 6 انچی ہے ناظرین، اتھوں تے میکی نہیں پتہ لگی سکنا، لیکن امید کرنے آں کہ مزید اس اچھے کم کراں۔ اے تک ناظرین، پانی نے پیپ ہی بائے اتھوں، پانی گزری کے پرلی سائیڈ لے جاسی۔ باقی ماشاءاللہ جیڑھا کم ہوئی رہیا، صحیح ہوئی رہیا۔ السلام علیکم چاچا، کیا حال، ٹھیک ہو؟ اے ناظرین، تک ماشاءاللہ کم صحیح ہوئی رہیا۔ کل میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم صاحب پیار چکسواری، انہاں اتھا اچھی دورہ کیتا اج گرمی وچ، میں انہاں نا شکر ادا کرنا۔ تے باقی ناظرین، اے کم شروع ہوئی رہیا۔ مزید دعا کرنے اس طرح اچھا کم ہویا ہے۔ تے عوام علاقے کی گزارش کرنے، تھوڑی تھوڑا تعاون کرو، انہاں ترائی سے لائی اڑیا کرو، اپنی سڑک سونی۔ اے بیسٹ وے سیمنٹ ناظرین استعمال ہوئی رہیا۔ باقی ناظرین، او جا جمپ بنایا سی نا، او ٹھیک ہے، پیپ بائی اوڑا ناظرین، زیادہ گڈی لگنی ہے اتھے۔ اے ناظرین، تک ریتا بھی ریڑھی نال بھری کے پانے، صحیح پانے طریقے نال۔ باقی امید کرنے اس طرح صحیح کم کراں، عوام علاقہ فائدہ ملے۔ تے آخر پھر دوبارہ ریکویسٹ یہ کرن لگا کہ عوام علاقہ تعاون کراں، اسے گڈیاں نہ چاڑھاں، ترائی لان نال لے کے۔ اور ناظرین، ایک سیمنٹ بوری پوری پائی ہوئی ہے، تک سکنے سو۔ ماشاءاللہ، بہت اچھا کم ہوئی رہیا۔ میں ٹھیکیدار صاحب نا شکر ادا کرنا، میں ٹھیکیدار صاحب نا ناں نہیں پتا کہ کہڑے ٹھیکیدار صاحب یہ کم کروائی رہے ہیں یا کہڑے کری رہے ہیں۔ اللہ تعالیٰ کے دعا کرنے، اس سے اچھا کم کرنے کی توفیق میں نہیں۔ مزید میں جناب وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم مجید صاحب نا شکر ادا کرنا، میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم صاحب پیار نا شکر ادا کرنا۔ کل ناظرین اتنی زیادہ گرمی سی، پھر بھی ناظرین انہاں چکر اچھی لایا۔ اللہ حافظ ناظرین، اگر کوئی ماڑے کول ویڈیو دسنے وچ یا بولنے وچ غلطی ہوئی، میں معذرت کرنا۔ تے باقی کم جو ہوئی رہیا، ماشاءاللہ ٹھیک ہوئی رہیا۔ تے مزید دعا کرنے سے اچھے کم ہوئے ہاں۔ جزاک اللہ خیر۔